السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم قومي اسيمبلي جي ايندڙ اجلاس ۾ اپوزيشن قيادت سان ملاقات ڪندو، شهباز شريف وفد سميت اپوزيشن ليڊر جي چيمبر ۾ پهچي اڳواڻن سان ملاقات ڪندو. ذريعن موجب ملاقات لاء راڻا ثناء الله پل جو ڪردار ادا ڪيو. صدر جي ڪراچي ۾ موجودگي سبب سومر جي ڏينهن ملاقات نه ٿي سگهي. لاڳاپن کي نئين بلندين تائين پهچائڻ جي ضرورت آهي، ٻنهي ملڪن وچ ۾ معاهدن سان تعاون ۾ اضافو ۽ معاشي بهتري ايندي. وزيراعظم هائوس پهچڻ تي قازقستان جي صدر جومارت توڪايوف کي گارڊ آف آنر پيش. وزيراعظم وفاقي ڪابينا جو اجلاس اڄ شام طلب ڪري ورتو. شهباز شريف عالمي اشوز تي ڪابينا کي اعتماد ۾ وٺندو، اجلاس ۾ ملڪ جي مجموعي سياسي ۽ معاشي صورتحال جو به جائزو ورتو ويندو. عالمي بئنڪ جو صدر اجي بنگا وفد سميت لاڙڪاڻو پهتو، وڏي وزير مراد علي شاهه پاران موهن جو دڙو ايئرپورٽ تي ورلڊ بئنڪ جي صدر جي آجيان. اجي بنگا وڏي وزير سان گڏ ڏوڪري تعلقي جي مختلف ڳوٺن جو دورو ڪيو، عالمي بئنڪ جي تعاون سان تعمير ٿيل گهرن ۽ متاثرن جي بحالي جو جائزو. وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته 20 لک گهرن جي تعمير عالمي بئنڪ جي تعاون کان سواء ممڪن نه هئي، عالمي بئنڪ گهرن جي تعمير لاء 2 ارب ڊالر ڏئي چڪي آهي، هڪ گهر جي تعمير تي 3 لک رپيا خرچ آيو آهي. آمريڪا ۽ ايران وچ ۾ ايٽمي ڳالهيون جمعي جي ڏينهن انقره بدران عمان ۾ ٿيڻ جو امڪان. آمريڪي ميڊيا جي دعويٰ موجب ايران جي درخواست تي ٽرمپ انتظاميا ڳالهيون ترڪيه کان عمان منتقل ڪرڻ لاء راضي ٿي وئي آهي. ايران آمريڪا سان ڳالهين بابت مشاورت جي تصديق ڪندي چيو آهي ته ڳالهين لاء هنڌ يا وقت ڪو ڏکيو مسئلو نه آهي، ڳالهين جو هنڌ ۽ وقت ميڊيا گيم نه بڻجڻ گهرجي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران مڊ نائيٽ هيمر جهڙو آپريشن ٻيهر نه چاهيندو، اميد آهي ته ايران سان ڳالهيون ڪامياب ٿينديون، ايران سان ٻي ملاقات ڪٿي ٿيندي، اها هنن کي به خبر نه آهي. وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي ٽرمپ وڌيڪ چيو آهي ته ايران ڪنهن اڳڀرائي جو خواهشمند نظر اچي پيو پر ڏسڻو اهو آهي ته واقعي ڪو نتيجو سامهون اچي ٿو يا نه، ماضي ۾ به ايران سان ڳالهين جو موقعو مليو پر ان جو نتيجو نه نڪتو. دادو ۾ نادر جمالي جي وارثن سميت 62 ڄڻن مٿان دهشتگردي ۽ ڊيوٽي اٽڪاء جو ڪيس داخل. گذريل ڏينهن پوليس عملدارن جي عدالت ۾ پيشي دوران وارثن ۽ شهرين احتجاج ڪيو. ايف I R ۾ Nadir Jamali جو سوٽ خادم جمالي، مبين جمالي ۽ ٻيا شامل. پوليس شعيب ٿهيم، ياسر شورو ۽ فراز جمالي سميت 12 صحافين کي به ڪيس ۾ نامزد ڪري ڇڏيو. ڪيسن جي متن ۾ ڄاڻايو ويو آهي ته جوابدارن عدالتي احاطي ۾ پوليس آفيسرن جي رستا روڪ ڪئي ۽ گٿا لفظ ڳالهايا. ميرپور بٺورو ۾ پيرسن پينو فقير عورت ٿڌ وگهي فوت. کتي پاڙي ۾ گهٽيء مان عورت جو لاش مليو. ڳوٺ دودو ملاح واسڻ لالي ملاح طور سڃاڻپ. 85 ورهين جي ٻڍڙي عورت شهر ۾ پني پيٽ گذر ڪندي هئي. ڊاڪٽرن موجب عورت جو موت ٿڌ سبب دل جو دورو پوڻ ڪري ٿيو آهي.